جناب رائی صاحب مریض محبت عشق بیمار ہوئے تو انہاں ایک حکیم کو اپنا ہاتھ وکھوائے ڈاکٹر صاحب ہاتھ ویک کے رائے نو جواب دین دین بھئی گل قابل توجہ یو پرت حکیم جواب دیتا تے میری نبزانو ہتھ لا کے جن دارو پھکیاں بھاویں توں او انجے پھر نہیں پوت لا چا کے کر کوشش ڈھول مناون دی چنگارا سے ڈھول منا کے اے رائیا تیرے رنگ پیلے او کم ڈستا خطرے نا کے کافی دوستوں نے فرمائش اجرا گیت میں پیش کر رہا ہوں اس سے پہلے ایک مائیا بالکل نواں کوئی رڑ کے چوشاں تھی دا تے گھر ہووے سجنا دا نہیں ہلن تے ہاں تھی دا تھی دا ہے بھئی کہندا دل یار ایک تو پوری کر کے نا کٹھیے چواں تمہیں ہاں جی بٹھنا پڑھ کے اکھیاں تے نہ مار ہوں اکھیاں تے نہ مار میرا مایا اکھیاں نال تکی دا پیار کریندا گھلی ونیا وے ماہی اکھیاں نال تکی دا شالا جیو ہائے متھڑے تے نہ مار ہو متھڑے تے نہ مار میرا مایا متھڑا منگتا پہنا شاری لینا کھلی بنیا وے ماہی متھڑا منگتا پہنا شالا جیو مایا ہونٹ گلاب دی پتیاں کر چابکیاں گھلی ونیا وے ماہی ہونٹ گلاب دی پتیاں شالا جیو ہتھاں
ਤੇ ਨਾ ਮਾਰ ਹੋ ਹੱਥਾਂ ਤੇ ਨਾ ਮਾਰ ਮੇਰਾ ਰੁਸਤਮ ਹੱਥ ਰਵਾ ਦੀਆਂ ਫਲੀਆਂ ਹਾਜ਼ਰ ਖਲੀਆਂ ਗੋਲੀ ਵੰਨਾ ਵੇ ਮਾਹੀ ਹੱਥ ਰਵਾ ਦੀਆਂ ਫਲੀਆਂ ਸ਼ਾਲਾ ਜੀਓ ठीक है।